وقتی کہ حضرت اسماعیل سور کو مزن بو، نو پدا حضرت ابراہیم علیہ السلام واپس ات۔ ابراہیم کہ جنا شو، پدا قوم جرہم ات۔ ہمدا اشاں مطلب اشیں کہ چارے تدا مرگاں تو آپ است۔ تو اے قصہ یعنی ہمیشیں کہ حضرت ابراہیم علیہ السلام وقتی کہ شد پدا آپ واسطہ بی بی پریشان بوت۔ القصہ مختصر صفا چی مروہ، مروہ چی صفا آپ پٹگا۔ آخری حضرت اسماعیل پاد پونزا چی مدا آپ در۔ تو ہمیں آپارا بی بی آتکو زمزم، زمزم، بس، بس۔ تو ہما زمزم آپ، یعنی مروچی تک قیامت تک چلگائیں، دنیا ورگائیں، لیکن آ کٹگ نزان۔ تو 50 سال ایر کن شوز نہ بندی، تام نہ کن، ہچ آئی توکا کمی بیشی نیت۔ تو قبیلہ چارے ادا مرگاں ضرور آپ است، اے اتکاں ادا مارا ادا نندگ اجازت بدے۔ گوشتی ٹھیک ہے منندت، لیکن آپ سرا من شمار مستری نہ دی، آپ منی۔ گوشتی نہ مارا مستری نہیں۔ تو ہمدا حضرت اسماعیل مزن بو، پدا ہمیں قوم جرہم توکا نکاح کت۔ تو حضرت ابراہیم علیہ السلام اتک وتی چکے چارگا، چک شتگا شکارا، سکیں بلائیں شکاری ات حضرت اسماعیل، شتگا شکارا۔ فسأل امرأته عن، وتی نشارا را جست کو، اسماعیل جنینا را، کجیں تئی واجہ کار؟ آ پجائی نیاریت۔ گوشتی شتا، ادا چی درتکا شتا، چی بیموڑیں بیتامیں جنینی ات۔ گوشتی ادا چی شتا۔ ثم سألها عن عيشهم وهيئتهم، پس جستی کو برے چون شمے زندگی؟ سمجھتے نا؟ گوشتی ما تکلیفاں، فی ضیق و شدت، سک تنگی، سکانی سک ما گژنگاں، مارا ہچ نی۔ فشکت الیہ، دنیا شکایتی شروع کتا، اے انچو کبھی اللہ شکری نہ گپت۔ حالانکہ ورد و وراک شکار کن کہ گوشت وا بہترین وڑی زندگی گوازینگائیں، بلے یک جنینے کہ ناشکر بی بی، ناگا چہ 100 روچاں یکی بیند ملالی اندکی، گوید تمامی در بغیر ہرگز ندیدم از تو خیر۔ زندگی بکن بکن یک روچی مرس گو، من اشمیاں جت کہ منی پتا ترا دات۔ منی پتا ترا زو، من جنین چکی بوتن و شترا زندگی عیش کتگو، یک روچی بزگ تو مرسے گو، گوشی تو پہ من چی کتگ؟ من زندگی بر، من ہمیں وڑا ذلیل ہوں، گوشی شکر نہ گیت۔ تو پمیشا اللہ گوشی، لئن شکرتم لازیدنکم، شکر گرے من ترا گیش چی گیش دئی، ناشکری کنے گڑا منی عذاب سخت انت۔ تو ابراہیم علیہ السلام ناراض بوت۔ قال فاذا جاء زوجك، وقتی تئی چکانی پت کے، سمجھتے نا، فاقرئی علیہ السلام، منی سلامانی سر کاں، وقولی له یغیر عتبة بابی، بگو وتی دروازگ چوکٹا بدل کن۔ بگو وتی پتا، وتی چکانی پتا سلام کن، واجہ کارا را بگو گشتگی وتی دروازگ چوکٹا بدل کن۔ تو حضرت اسماعیل ات، محسوس کو وتی پتے بو، خوشبو، سمجھتے نا، انسان ہر محسوس بھی۔ جستی کو زانے یکی اتکا، هل جاءکم من احد، کوئی آیا تھا کیا؟ کسی اتکا زانا؟ من ایک بوئی محسوس بوگا ہے۔ گوشگا لگت، قالت نعم، جاءنا شیخ، یک کماش اتکگا، کذا و کذا کذا، ای وڑی حلیہ ای پیمیں۔ فسألنا عن، تئی بارا جستی کو، فاخبرتو، مارا گوشتی حال، پدا منا جستی کو، کیف عیشنا، چون برش میں زندگی ہیں؟ مارا حال دانا فی جهد و شدہ، ما سک تکلیفاں، ما سک بزگاں، ما گژنگاں، ما سک بے وساں، ما ناوساں، ما سکانی سک، یعنی کہ تکلیفاں، ما سجیں گپاں را جت۔ گوشتی، قال فهل اوصاک شیء، گڑا ترا چیزی وصیتی گپی جتی نا؟ قالت نعم، ہو، منا گپی جتی۔ امرنی ان اقرأ علیک السلام، منا گوشتی ترا سلام کا۔ اور پدا منا گوشتی، و یقول غیر عتبة باب، بگو وتی لوگے چوکاٹا بدل کا۔ نوں پمیشا گوشی ناسمجھی مردم او نہ سمجھی نا۔ پسا سیاہ پسا وتی کارچا را وت مطلب شی پیشکانڈ تو در کیت۔ آ بزن ہمدا چیر تر رہے، کسا پٹگاں کہ کارچ کشی وت پیشکانڈ تو در کیت۔ گوشتی، ای وڑی گوشتا، گوشتی، گڑا تو زانے چی گوشتا؟ قال ذاک ابی، ای منی پت انت، منی والد صاحب اتکا، وقد امرنی ان افارقک، من گوشی تئی سہنم بدے۔ تئی طلاق ہم بدے، ترا چہ وتا جدا بکاں، الحقی باہلک، فطلقها۔ تو اسماعیل فوراً وتی پتے گپا را زو۔ ظاہر ہے کہ تو ای وڑ ناشکرے، عروسے تو ورے، آس تو ورے، وشی وشی ورگانی تو توکائے۔ ہما زمانے بزاں دبی والا، مسقط والا، ہمیں سب بسب۔ ہمیں وڑ یعنی کہ دا چوشیں وشیں گوشت وا کہ تو ورگائے۔ سجا تو وشی تئی زندگی، سمجھتے نا؟ منا منی پتا گوشتا ترا من طلاق دیگا ہوں۔ گوشنت کہ حضرت اسماعیل طلاق کت وتی جنینا را۔ فتزوج منه اخرى، پدا ہمے قبیلہ جرہم توکا دگہ نکاح کتی، پدا دگہ سانگے کتی۔ وقت اجازت نہ دیگیں، قصہ مختصر۔ حضرت ابراہیم پدا اتک، پدا اتک کہ کس نیست، پدا نوکی نشار۔ ہاں، جستی کو بارے حال کا شما چون ہے؟ گوشی ما وشاں برابراں۔ اور جستی کو بارے شما چہ پیم ات؟ ورگ شمے چی، شمے زندگی چون؟ قال ما طعامكم؟ فقالت لحم۔ گوشتی ما ہر رو گوشت ورا، آسک و سید ورا، ما ہر پیمیں گوشتا سیرا۔ شمے شر ورگ چی ایں؟ فقالت شرابكم؟ فقالت الماء، زمزم آپ ما ورا۔ چونیں گڑا شمے زندگی؟ سک خوشحالیں، سکانی سک ما وشاں۔ نحن بخير وسعة واثنت الله، سک اللہ تعریف کو می جنینا۔ انچو شکری گے کہ گپ نبی۔ تو گوشتی شری ما روگا اوں۔ حضرت ابراہیم گو، اللهم بارك لهم في اللحم والماء، اللہ شمے گوشت و آپانی توکا برکت مان بکا۔ قال فإذا جاء زوجك، تئی چکانی پت کے، فاقرئي عليه السلام، منی سلامانی بدے اور بگوشی ومريه يثبت عتبة بابه، وتی چوکٹا بدار، چوکٹا سلامت کا، وتی دروازگے چوکٹ احترام بکا، شر بدار، ایشی سنبھال۔ فلما جاء اسماعیل، اسماعیل کہ اتک، پدا بوئی بوت۔ قال هل اتاكم من احد، کسی اتکا زانا؟ قالت نعم، اتانا شیخ حسن الهیئة، شررنگیں، خوبصورتیں، چونیں بہترین، زبردستیں بزرگی اتکا، اللہ والئی بوتا اتکا۔ ما منا جستی کتا، شمے ورگ چرگ چونا؟ من خوب یعنی کہ گوشتا الحمدللہ ما ورگ آیاں، مارا وافر مقدار اللہ شکریں، چون شما؟ ما گو ما برابراں۔ گڑا روگے ٹیما منا گوشتی، منا ای گپی گو کہ آرا سلام کن و یأمرک ان تثبت عتبة بابک، وتی دروازگے چوکٹا بگو سنبھال۔ حضرت اسماعیل فرمات، قال ذاک ابی وانت العتبة، اور تو ہما چوکٹ ئے، ای منی پت ات، منا چی حکمی دات؟ ان امسکک، کہ من ترا بداری، من ترا وتی لوگا جاگہ بدی۔ پمیشا اللہ رسول فرمائیں، تنکح المرأة بأربع، لمالها ولحسبها ولجمالها ولدينها، فاظفر بذات الدين۔ اللہ رسول فرمائیں کہ مردم اگر نکاح کنگ لوٹی، چار چیز چاری، جنین مال، آئی حسب، آئی نسب، آئی دین۔ تو دینا بچار، سمجھتے نا؟ دینا بچار، ہر وقت دیندار بکن۔ جنین گدے دیندار بو، ترا خوشحال کنت۔ بلے چاہے جمالی بیت، جمال شری چیزی، حسن و جمال، حسب و نسب، بلے دین گدے نہ بو، ترا وتی پوری لوگا تباہ کنت۔ ای گپا یاد بدار۔ حضرتا گوشتگ کہ سبب چار انت در خیال، کہ مرد بندی گوں مہوشا پیمان وصال، یا کہ بہ حسب و نسب، یا کہ بہ مال و جمال، تو بگر دیندار کہ بے آزاد و وشحال۔ من گوشاں گوں تو اگر تی دلگوش گوں منے، حضرت قول راست و برحق و روشنی، اے جہان دو روچے کار شر کنے، بہترین سامان اے جہان نیکیں جنے۔ ہر کسی کہ جن نیک بو، آ خوشحال بہ بیت کہ آئی زندگی آباد بو۔ بہرحال وقت ہچ وڑا اجازت نہ گیا، ٹیم پورا بو۔ انشاءاللہ یہ سلسلہ دیمے جمعہ بھی روت، انشاءاللہ پوری تفصیل مارا شمارا معلوم بیت۔ تو دعا کنیں اللہ پاک مارا شمارا جب تک زندہ کا اسلام سر زندگی عطا بکا۔ دعا بکن اللہ مدارس آباد کام فرمائنات، عبداللطیف جان بجن اللہ کام فرمائنات۔ جہانزیب پنجگوری، ابو محمد ظہیر صدیق خارانی، اللہ درساں آباد کام فرمائنات۔ اور دعا کنیں حاجی یوسف، شاکر جلالی، احمد ابو اسامہ، نعیم کیا، اخلاق پسنی، اللہ شاہ آباد کام فرمائنات۔ مخیر حضرات مومنین اللہ آباد کام فرمائنات۔ آنی جملہ مشکلات پریشان اللہ دور فرمائنات۔ بھائی عبدالرحمن اللہ پاک جنت فردوس نصیب فرمائنات۔